10,000 نفوس پر مشتمل بستی مندرانی کے ملحقہ آبادی کو کوہ سلمان کے پہاڑی ندی نالوں سے آنے والے رود کوہی کے پانی سے شدید خطرہ ہے۔ بارش آتے ہی ندی نالوں میں پانی آ جاتا ہے۔ تیز پانی سے کٹاؤ کے عمل سے پوری آبادی کو خطرہ ہے۔ کئی کھیت اور آبادی پانی کے کٹاؤ سے تباہ ہو گئے اور اسکول کی چار دیواری کا ایک حصہ بھی پانی کی نذر ہو گیا۔ مقامی لوگوں نے احتجاج کرتے ہوئے بتایا کہ رود کوہیوں کے پانی سے آبادی کو خطرہ ہے۔ وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار سے مقامی لوگوں نے مطالبہ کیا ہے کہ وہ آبادی کے ساتھ سپر بند باندھیں تاکہ مزید کسی نقصان سے آبادی کو بچایا جا سکے۔ مندرانی ہے سئیں، 17,000 کنال دا ایندا رقبہ ہئی وقت اچ۔ ہݨ جیڑھا بچا کھڑے، 5,000 کنال رقبہ بچا کھڑے، باقی سارا رود کوہی سنگڑ دی نذر تھی ڳئے۔ ایندی جتنی وی ہݨ بستی مندرانی دے آبادی ہے، اوں آبادی دے وچ کہیں قسم دی بنیادی سہولت موجود کائنی۔ ساݙا وستی مندرانی کوں پچادھی کوں پوادھی نال رلاوݨ واسطے ہک درمیان اچ نائیں واہندی پئی ہے، اوں نائیں دا پل دا وی کوئی بندوبست کائنی۔ اگر کوئی میت تھی ویندی ہے، نور شاہ قبرستان ساݙا پہاڑ دی چنڈ تے چے، اساں اگر اتھاں ونڄݨا ہووے، نائیں کھڑی ہووے تاں ساکوں انتظار کرݨا پوندے نائیں دے ختم تھیوݨ دا۔ ݙوجھا ساݙا قبرستان بخاری شاہ منگڑوٹھے والا ہے۔ اگر نائیں کھڑی ہووے، میت تھی ونڄے، اساں انتظار اچ ہوندے ہیں کہ نائیں سنگڑ ختم تھیسی تاں تے اساں اپݨی میت کوں گھن کے ویسوں۔ ایندے کولوں علاوہ اے سنگڑ دے نال ساݙا سکول ہے سامݨے کھڑے۔ ایں سکول دی حالت سامݨے کیمرے اچ نظر آندی پئی ہے۔ سکول دی ہک دیوار ڈھہہ ڳئی ہے۔ اوندے بعد ایں دیوار کولوں اساں ابھے تے زرعی رقبے رہیندے ہاسے، وقت اچ اساں لو کریندے ہاسے۔ یعنی اے سنگڑ جیڑھا ہے، اے اپݨی جاہ کولوں ہٹ کے، سنگڑ دی جیڑھی جاہ ہوندی ہے، ٻہوں سارا ابھے تے اے لوکیں قبضے کر گھدن۔ او قبضے کر کے اتھاں او زرعی رقبے بݨائی ٻیٹھن۔ سنگڑ ساݙی جیڑھی ملکیت زمین ہوندی ہے، موضع مندرانی دی 17,000 کنال اوندے اندر واہندا کھڑے۔ اساں پچھلے حکومتیں کولوں نا امید تھئے ہیں، ایں گورنمنٹ کولوں ساکوں بڑی امید ہے۔ خصوصی طور تے ساݙے وزیر اعلیٰ صاحب کولوں اساں التماس کریندے ہیں کہ خدارا ایں وستی کوں، جیڑھی دا کوئی چیئرمین، کوئی ایندا سیاسی لیڈرشپ ایں وستی کوں حاصل کائنی۔ جتنے وی آندن فصلی بٹیرے ہوندن، وقت اچ آ کنے ووٹ گھن کنے ایسے غائب تھیندن، ولا واپس نہیں آندے۔ ایں وستی دے اندر جتنی وی لیڈرشپ ہے، سارے دے سارے مفاد پرست ہن اور کہیں قسم دا انہیں کوں وستی دے نال کہیں قسم دی انہیں کوں حوصلہ افزائی نہیں کریندے او لوگ۔ ساݙی التماس ہے وزیر اعلیٰ کولو، خدارا ایں وستی دے حال تے رحم کرو اور ایں وستی کوں خصوصی طور تے ٹرائبل ایریا دے طور، جیویں انہیں لوکیں تے خاص کر سپیشلی طور تے انہیں کوں فنڈ ݙتا ویندے اور انہیں دی آگاہی واسطے، انہیں کوں سکون ݙیوݨ واسطے، سہولت ݙیوݨ واسطے اقدامات کیتے ویندن۔ وستی مندرانی کوں برائے مہربانی ایں سپیشلی اور خصوصی طور تے انہیں دے حفاظتی اقدام کر کے وستی مندرانی واسطے سپیشل طور تے فنڈنگ کر کے ایندے ݙکھیں دا مداوا کیتا ونڄے۔